أبزو قدايني ميري حفتنا قلي مستير كهولو كبرات أحوال مجمرتا منغس سماي وارسانة زي حفتنا كومد ما تصنعاتي هبوم متم سدرا أنا بوغني كمزوم عينت قاليهم تمسكوا فراتات وأنا نسيت كنت بعرف صوت حنا طحنا عظيم ده صوت حنا أقول لك أنا ما يدعمو بقى أنا حجسي عملت قال 8 عملت ندحر كوينا دحر ويقال 7 بقى زي هو تسزنا بركوس بتعمي تحويسز تمليس خري أزخل نعطي قول زبط حلو سلام دحنا دقم كامي تصنحو قدوسيا تمليس مسين يخو نايل مانتي حيزلكم زمزخو فيديوهات بزعوا ميري حفتنا حدشتي حبريتات لو اسكيتون فيديوهات رينا من ملس كورات زوزي نمبر أنا كحسب له خلص بتعمل نفس خاصك تمسكن لك براود تكون لك هناك كل سبكم يقولون إنه كندي سحران بحر سجيرنا سحران بحر سجيرنا مسكينة زيهم سعد خرد وزي كل تاريخ ولا نجير كام وش تاو خرد وزي كل خندي مثلا خذ حليفنا أبز مسكينة هيوتنا نمرح سدرانا أنا قال لي حلفنا تسكيمنا ناي تيز بكم زمش بقول عهايك أبن سنة تحت حلفه جزء أبز سدرانا زدلينا سدرانا بزي بقول حليفنا يقول نجرسي challenge جير كا أبزي حج زل خير دوي كا صراحة صريح كا أنا نوع زل خير هيوت هيز بالكم زي مجمر يقولون الزرع مجمر يقولون الزقداء مجمر سيقولون كنديك تقفل لهم جخ كنديك تقفل لهم باخم قالنا فاتت قالنا ديكم دولكم لا دهاجركم لا زيت فطنا فاتت باخم أشحات كن مليون زخنا يتفعلوا بيلنا تنكفر زيت قلنا فاتتهم كم تقبضوا لهم باخم تفعلوا مليون زخنا سبات يتفعلوا وان تفعلوا إفراوين بس إلهم بفيديو ندعوا كنت ساعي وانزلهم حجق حدا فيديو أجمع له حندبت بفيديو متيني نحنتي 97 وأخلقكم دي أخلقكم بقى يأخلقكم حنت بقى سقط بالكيس كير أبزي كلنا كنا زاربون إنا التسب كنا زاربون تراي كنا التسب كم زجاجرة ما كلنا والد حجزكم زجاجات من حجكم زجاجات من زلوا أوالد أودات بحق ديكونا بحق كذا بحق جدا عندي أبزي ميديا هو تصلون قصهم هو تصلون تمكم زجاجرو كرأي لهم أبزي تمكم زجاجرو زلوا بوشتي كرأي لهم أبزي قصهم هو تصلوا فيديو نايوان نايوان بوست زجاجرو وال أودات هو تصلون بقوم حدا خلتنا فقط كان مخلهم هو أودات يرترون أيلكم مننا نسخهم حمش مش زي تبغى نفقط عشانكم تبغوا زلوا نسخهم كأختوا تصلكم قصكم كرألو فرادلو تفرد لكم تما ودات كان خام إخوات أبون إخواتكم كل جزء إخواتكم تتصنعوا طعيات ودات زلهم 9% إرتراوان طعيات وداتهم I know إخواتي محازتي قربتي سلة طعيات زلهم كسرز فلتأكم أتم نفقاتكم قوات الله مسخم كأبون والكم حج اختزار لكم حج قوات خمسة أعطم فيديو نعطم سئلي قوات أم قراءة خمسة لو ميديا كتزار لكم كم كلاتنا نزار ولا ناس قدام تطوب إذا أوالد بفيديو بسئلي بخال إن لا جبركا مقتالا نفسا كتفاز كجورات يأكل لا يأكل بقى يأكل إزاي حج فيديو واتس إذا لماته نفسه ولا حنت زي جبر السدران لو دق الله كامل الله سخف من تزي الله تزي حلي وقاتم تقوم تبركة السخف رأي تزي بالك السخف علامات تزي بالك هو كميزراب بالنحر كوينه سبنا كان ميزراب لا يتبر أوكي كم يتبر تصفى قرصكم عليكم كل حاجة تفتر أبو والدكم توصل تصفى نحر قرصكم نعنا يكونكم نصنا نعنا يكونكم تصرفنا نعنا يكونكم تساقي بفيديو بخال أمديركم كي تعملوا أما وداتي لا أيزاربني كم يتسبيكم ما نقوم أتمز أمان سبعة زي ما فاتت نقول صلاة حد درس عقاب أخذه إذن فيديو إذا ممكن دفرار حكم زلوا سأل إذا ممكن دفرار حكم زلوا أو داتنا عخل مسخنك يوتك تدفع نحاد ندي لو إلا زي فل نحاد يوتو لما يقولوا يوتو فحد بلو سبسي نحاد الجانكسي يوتك تدفع تنكف كمان كي تبلع تنكف
يوصل تخيت وانا نحن نفعل هواك ممكن تدفع لصومها مليون مليون نستراخن باسخن بليون انت بليون بيعك مثلا كم يقدر نفسهم تدفع كم يقدر زخسر زلوا سابي كو أوري إبن أكيد زخيد نسب زيتنك زخسر زي بلون سبات إن كان زبيرون سبي ساعي زخسر زلوا ساب كن أبي وقت نسبكم معي قبرني زخسر يقولون نسم أوري كله خسيرهم يقولون ولا حد يقولون so be strong كون قبرن دلوا أودات نستخن كأني تسفقت قرصة نفسكم تكون خير قبره نعم كيف قبره ኣብዚ ጉዳይ ናይ መሪ ሓፍትና ገለ ምስጢር ክህልዎ ክቡራት ኣሕዋት መጀመርታ መንግስቲ ሰማይ ዋርሳና ሓፍትና ከምኡ ድማ ጽንዓት ይሃቦም ነቶም ስድራ ኣነ ብወገነይ ከምዚኦም ዓይነት ሰባት ከም መሪ ጽቡቕ ገይረ ስለ ዝፈልጦ እንታይ ይብል ዘለኹ ገለ ነገር ክህልዎ ንሕና ዘይንፈልጦ ንሳ ካብ ነብሳ ተበጊሳ ሓንቲ ከምኣ ትመስል ንፍዕቲ ፃዕራም ኣብ ነብሳ በቃ ሓልዮት ዘለዋ ሪኢኹማ ኩሉ ሻዕ ፐርፌክት ስታይሊንግ ፐርፌክት ክዳን ስፖርቲቭ ኣብ ፊትነስ ትውዕል ነብሳ 0 ግራም ፈት ይነበሮን ፐርፌክሽን የራዛጓል ብጣዕሚ ጽብቕቲ ዕምባባ ትመስል እጂ ከምዚ ዓይነት ሰብ ንነብሱ ማዕረዝ ዘኽብር በዓሉ ማለት ከመይ ገይሩ ሲሉ ነብሱ ይቀትል ኣብ ሙሉ ዓለም ትጓዓዝ ነይራ ምስ ክንደይ ካልቸር ትራኸብ ነይራ ማለት ንዓዝ ጠቅም ነገራት ትገብር ዝነበረት ሰብ እያ ሕጂ ከምዚኦም ዓይነት ሰባት ብጣዕሚ ዲስፕሊን ዘለዎም ጌጋ ተገይሮም ወይ ንእሽተይ ኣንጻሮም ዝተፈጠረ ምስጢር ኣሎ ተኮይኑ ወይ ኣብ ኢድ ሕማቅ ሰባት ኣትዩ ብጣዕሚ እዮም ዝርበሹ ሕጂ ኣነ እንታይ ዘለኹ ገለ ሰብ ክህልዎ ብድሕሪ ናታ ጌጋ ወይ ናታ ምስጢር ወይ ዝኾነ ነገር ናታ ሒዙ ዝነበረ ሕጂሳ ፐርፌክሽኒስት ለዝኾነ በቃ ሽሜ ክባላሸይ ወይ ክጠፍእ ወይ ገለ ክኸውን ኢላ ተሸጊራ ተረቢሻ ነዚ ነገር ገራቱ ክትኸውን ዘለዋ ገለ ሰብ ብድሕሪ ትኾይኑ ደፋፋኣ ነይሩ ይርብሻ ነይሩ ማኒፑሌት ገይርዋ ንዓባ ሓፂሩ ካብ ንሳ ሞይታ ሂወታ ሓሊፋ ምስክነይቲ እቶም ኣብ ኮመንት ዝፀሓፍኩም ሞታት ትገዱ ካብ ዝገርመኩም ነገር ክንርክበክ ኢና ድሕሪ ክንስዕበክ ኢና ዋ ንሞታት ይቕበረውን ዝብሎ መፅሓፍኩን እንታይ ኮይነ ኢልካ ትመሳኸ ናታ እንዳጓህያናስ ንስኻ ኣትከደል ኢኻ ንስኻ ትከደል ኢኺ ዋይ رياكم صريح وصرع زي كل سب نحر كيلو نايموت منفس تراي زخطلو سلامتاي كوم يلكم كتصحفوا مالي رغصنيا هوينا خنغركم كيدو تنسحتون كوم صحفكم ايدرفكم معناتو ناي افكم تنبيت ايكلوكم ني وا حماق تنبيت من باي مالك نصبح حجز ارسا جمد محناق مالك نزيات مسل حيلل نبيعك ريها زي تودا مويتا لنا اند الناس نسخاتكم كاخصعبك يا تولا خلهم وا قال يترف سب كون سب يلكو ينبري اديهم نعهم تسفا غيرا ما استمرعوا ما اس وليدو ودي يحقف እንዳበለት ከላ ንስኻትኩም ተሓነቅኩም ክትቀርባ ኣለኹም ሲ እንታይ ዓይነት ፍርዲዮም ትፈርዱ ኣለኹም ብናፍቀትኩም መይታስ በሓዘንኩም ከዓ ተመሊሳ ጸሎላ ክትክደን ከላ ከመይ ዓይነት ጨካን ትውልድ እዩ ዝብላኒ ኣነ ብለኩም ኣለኹ ዋላ መሬት እኩት ትበልስ ገመድ ንኽሳድ ይሕልፈላ ዋ ታገድሰኒ ወላ ለማ ንኾይነ ዘይነብር ወላ ጥርግያ ዘይድቅስ هذا معلت زعوته ولا معلت الليل يزامل ولا لكو خيبل ولا عقلي تفبن خمسه يقبرن وا سلازي كم زبሃል حلنا اب لبهم يتحدروا كلاي قالن ستيتنا محنق تقصح زغل እንታይ እንድህሪና ብልከ ቪዲዮታት ትገብሩ ዘለኹም ኣነዋሪ ናጽያፍ ነገር ዋ ብፍላይ ደቅ ተባዕትዮ قالن ستيت ድኹም መንፈስ ዘለዋ ድኹም ይዓቅማ ብልሽቲ ኣትስበር ርእስኻ ኣይትጉዳእ ናባኻ ናብ ተጨኒቕካ ዘለኻ ወደይ ናባኺ ናብ ተጨኒቕ ዘለኺ ጓለይ ርእስኻ ኣይትጉዳእ ሎሚ ዝሰምዓካ ዝሰኣንካ ኣብ ጎንኻ ዝኸውን ዝሰኣንካ ዝርዳእካ ዘይረኸብካ ምንባር ናይ ዝዓለም ዘትከመካ ካብ ሞት ወፃኢ መፍትሒ እንተተሰዊርካ መምሃራንካ ጳውሎስን ሲላስን ኣብቲ ጽኑዕ ቤት ማእሰርቲ ኮይኖም ርእስኻ ኣይትጉዳእ ይብልኻ ኣለዉ ብርግጽ እቲ ሽግር ኩሉ ክፍታሕ እዩ ክውዳእ እዩ እዚ ሕጂ ዝስማዓካ ዘሎ ናይ ተስፋ ምቑራጽ ስምዒት ክበንን እዩ እዚ ውሒጥካ ዘሎ ሓዘን ጽባሕ ብደስታን ዕልልታን ክድበስ እዩ ኩሎም ኣብ ቅድሚኻ ዘለዉ ዝተዓጽዉ መዓጹ ጽባሕ ክረሓው እዮም እንተ ደኣ ጸልሚትካ ሃሎ ጽባሕ ብርሃን ክኾነልካ እዩ እግዚኣብሔር ኣምላክ ብግዜ ምሸት ኣውያት ብግዜ ንጎ ድማ ሕልልታ ይገብር እሞ ህይወትካ ክልውጠልካ እዩ ንስኻ እንተዘይሃሊኻ ግና ኩሉ ከንቱ እዩ ዝተፈቐርካ ወደይ ዝተፈቐርኪ ጓለይ
ነፍሰ ቅትለት መፍትሒ ኣይኮነን ስለምንታይ ከ ንግዚያዊ ቃንዛ ከይትጽመም ክትብል ዘለዓለማዊ ቃንዛ ትመርጽ ንምዃኑ ኸ ዋጋኻ ትፈልጦ ዶ ርግጽ ብኣተሓሳስባ ዝዓለምን ብኣነባብራ ዝዓለምን በቶም ዘጨንቑኻ ዘለዉ ሰባትን ዋጋኻ 30 ዲናር እዩ ብፍቕሪ ክርስቶስ ግና ዋጋኻ ውዕለት ቀራንዮ እዩ ስለዚ ክርስቶስ ንስኻ ብህይወት ክትነብር እዩ መይትልካ ስለዚ ርእስኻ ኣይትጉዳእ ግብረ ሐዋርያት ምዕራፍ 16 ፍቕዲ 27 ክሳብ 28 እቲ ሓላዊ ቤት ማእሰርቲ ምስ ተበራበረ ኸዓ ማዓፁ እታ ቤት ማእሰርቲ ተኸፊቱ ረአየ እቶም እስራት ዝመለቑ መሲልዎ ድማ ሰይፊ መሊሑ ባዕሉ ንባዕሉ ክቐትል ደለየ ጳውሎስ ግና ዓው ኢሉ ርእስኻ ኣይትጉዳእ ኩላትና ኣብዚ ኣሎና በሎ ወደየ ጓለየ ንዓኻ ዘምለጠካ ነገር እንታይ እዩ ስለዚ ኣብዚ ዘለና ንብለካ ኣለና ቦታትካ ኣብዚ ዘለኹ ትብለካ ኣላ ቅድስቲ ቤተ ክርስቲያንካ እሞ ርእስኻ ንምንታይ ግን ጸቢብ ንሓስብ ኣለና እምበኣር ገስ ነዚ ምዃኑ ስለ ዝፈለጠ እዩ ኣብ ምስጢረ ሥላሴ ናይ ወዲ ሰብ ኣካልን ናይ ወዲ ሰብ መልክዕን ግዙፍ ውሱን ጸቢብ ዝበሎ ንርሑቕ ክንጥምት ዘይንኽእል ጸቢብ ኣእምሮ ሒዝና ግዙፍ ስጋ ንንቀሳቐስ ኣተሓሳስባና ድማ ውሱን ንርሑቕ ዘይኮነ ብዝወረደካ ሽግርን ጸገምን ኣክንን እግዚኣብሔር መሃብ ኣክንን እግዚኣብሔር ምግዳፍ ነብስኻ ምጥፋእ ከም ኣማራፂ ተረኺቡ እታ እግዚኣብሔር ኣኽቢሩ ዝፈጠራ ነፍሲ ባዕልኻ ትሕልፋ ኣለኻ እሞ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ተቐባልነት ኣለዎ ድዩ ነዚ ምዃኑ ዘይትፈልጥ እንትኾንካ ብሓቂ ንስኻ ንክርስቶስ ኣይትፈልጡን ኢኻ እመነኒ ንስድራኻ ዶ ከይትሓልን ኣብ ዓዲ ኮይኖም ስድራኻ መኣሲ ተማሂሮን ተለዊጡን ክመፀና ኢሎም ይጽበዩ ንስኻ ግና ንጸላእ ሰናያት ከም መስዋዕቲ ገንሸል ቀሪብካ ነብስኻ ባዕልኻ ተጥፍእ ኣለኻ እምበኣር ከዚ ዝፍታሕ ዲ ኮይኑ ኣብ ዓለም እኮ መከራን ሽግርን ዘሎ እዩ ኣብ ገነት ኣይኮንና ንቕመጥ ዘለና እዚ ዘለናዮ መሬት ንክርስቶስ እኳ ብጽቡቕ ክትቅበል ዘይከኣለት ዓለም ከመይ ጌራ ንዓና ክትቅበለና ብጽቡቕ ኢልኩም ትሓስቡ ብክርስቲያናዊ መንገዲ እንድሕር ጠሚትኩሞ እምበኣር ከስ ኩሉ ሽግርን መከራን ሓላፋ እዩ እስኪ ክቡራት ተዓዘብቲ ናይ ሜሪ ሓፍትና ዞም ዝነበሩ ቪድዮታት ከምቲ ዝሪእኹሞ ዝመስል ሓሳብ እንተሃልዩኩም ሓሳብኩም ኣብ ቦታ ኮመንት ክትገልጹ ትኽእሉ ኢኹም ክቡራት ተዓዘብቲ ናይ ሎማንቲ ቪድዮና እዞም ይመስሉ ነይሮም ኣብ ወጻኢ ቪድዮ ሓድሽ ሓበሬታ እንተሃልዩ ሒዘልኩም ክመጽእ